دریائے راوی ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ آپ یل دئیگ ءَ پد نوں چناب ءَ ہم آپ یل داتا۔ آری جاور ودی بوتگاں، 2.5 لاکھ کیوسک آپی ریلہ آئیگی گمان پدر کنگ بوتا۔ دریائے چناب ءَ ہائی الرٹ شنگ کنگ بوتا۔ انتظامیہ ءِ گوشگ انت کہ جسڑ ءَ چہ جلالین ءَ کوتر ءُ ایدگہ دمگاں ہائی الرٹ شنگ کنگ بوتا۔ گوادر ءَ بی این پی مینگل ءِ چیردستی ءَ یک زہرشانی ریلی یے کشگ بوتا۔ اے ریلی ءَ بی این پی ءِ راہشوناں گوشتگ، گوادر ءِ مہلوک ءَ زہرشانی ءِ نام ءَ بے روزگار کنوک مرچی وت وی آئی پی گاڑی ءِ تہا گردگ ءَ انت۔ ماہیگیر ءُ دہکان کارانی جذبہ ءَ گوں گوازی کنوک وت گار ءُ بیگواہ انت۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ مسلم لیگ نون ءِ کارگس ءِ سوچگ، عسکری ٹاور ءِ سرا ارش، تھانہ شادمان ءَ آس جنگ ءُ ایدگہ مقدمہ ءَ ڈاکٹر یاسمین راشد ءِ جوڈیشنل ریمانڈ ءَ 14 روچی گیشی کتا۔ پی ٹی I ءِ راہشون ڈاکٹر یاسمین راشد ءِ جتا جتائیں مقدمہ ءَ جوڈیشنل ریمانڈ ہلاس بوگ ءِ سرا ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ پیش کنگ بوتا۔ اے ٹی سی اسپیشل جج ابہر گل خان ءَ مقدمہانی سرا کیس گوش داشتا۔ پولیس ءَ ڈاکٹر یاسمین راشد ءِ جوڈیشنل ریمانڈ ءَ گیشی ءِ استدعا کتا۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ پٹ پولی افسر ءَ گوشتگ، مقدمہ چالان تکمیل ءِ مرحلہ ءَ انت، وہد دئیگ بہ بیت۔ آمدگس ءَ افسر ءِ استدعا منظور کتگ ءُ پیسریگیں صوبائی وزیر ءِ جوڈیشنل ریمانڈ 14 روچی گیشی کنان ءَ 24 جولائی ءَ دوبر پیش بوگ ءِ پرمان داتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ وڑیں فتنہ ءُ فساد ءِ ہاترا کس نوں دیما آیگ ءَ تیار نہ انت، کس ایشی کتگیں فسادانی بار ءَ وتی کوپگ ءَ لڈگ ءَ نہ انت۔ کوئٹہ ءَ شکر ءِ 1 کلو ءِ نیاد ءَ 5 کلدار گیشی بوتا ءُ آرت ءِ نیاد ءَ ہم گیشی واتر زورگ نہ بوتا۔ کوئٹہ ءَ شکر ءِ 1 کلو ءِ نیاد 135 ءَ چہ گیش بوتا ءُ 140 ءَ بہا بوگا انت۔ مارکیٹ بنشون ءِ ردا برزی دمگاں شکر 145 کلدار کلو ءَ بہا بوگا انت۔ شہر ءَ 20 کلو آرت ءِ پیلک ءِ نیاد 2650 ءَ چہ گیش بوتا ءُ 2720 کلدار انت۔ فلور ملز مالکان ءِ گوشگ انت کہ ورد ءُ وراک ءِ نیمگا چہ سرکاری آرت ءُ گندیم دئیگ بند انت۔ آرت ءِ نیاد ءِ گیشی گندیم ءِ تنگی ءُ نیاد ءِ گیشی ءِ سبب ءَ بوتا۔ بلوچستان ءِ ورد ءُ وراک ءِ محکمہ ءِ ردا اوپن مارکیٹ ءَ گندیم ءِ نیاد ءَ گیشی بوتا۔ سندھ سرکار ءَ گندم نقل و حرکت ءِ سرا بندش ہلاس کتا۔ جاور گہتر بنت۔ بلوچستان ءَ اگست ءِ نیام ءَ چہ سرکاری آرت ءُ گندیم ءِ دئیگ بندات کنگ بیت۔ زمان پارک لاہور ءَ پولیس ءِ سرا ارش کیس ءَ لاہور ہائی کورٹ ءَ جے I T ءِ جوڑ کنگ ءِ ہلاپ ءَ پی ٹی I ءِ درخواست رد کتا۔ جسٹس طارق سلیم شیخ، جسٹس فاروق حیدر ءُ جسٹس امجد رفیق ءِ ہواریں بینچ ءَ کیس گوش داشتگ۔ لاہور ہائی کورٹ ءِ سئے باسکی بینچ ءِ نیمگا چہ 28 صفحہ ءَ گوں بندوکیں ہواریں فیصلہ شنگ کنگ بوتا۔ آمدگس ءَ سرکار ءِ جوڑ کتگیں جے I T قانون ءِ برابر قرار داتا۔ آمدگسی فیصلہ ءِ ردا درخواست گزار انفرادی حساب ءَ ٹرائل کورٹ ءَ چہ رجوع کت کناں۔ اسلام آباد ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ علی نواز اعوان، جمشید محبوب مغل ءُ پی ٹی I ءِ سروک عمران خان 11 جولائی 2023 ءَ لوٹتگ۔ آمدگس ءَ نوٹس ءَ گوشتگ کہ شمارا ہدایت کنگ بیت کہ 11 جولائی ءِ سہب ءِ ساعت 9 بجا آمدگس ءَ سر بہ بنت۔ آمدگس ءَ اسد عمر، عامر محمود کیانی ءُ منیر احمد ہم 11 جولائی ءِ سہب ءِ ساعت 9 بجا لوٹتگ انت۔ اے درستیں مردم جتائیں مقدمہ ءَ ناشرکاری آمدگس نمبر 1 اسلام آباد ءَ لوٹگ بوتگ انت۔ اسلام آباد پولیس ءِ نیمگ ءَ چہ چالان جم کنائینگ بوتگ ءِ سرا آمدگس ءَ عمران خان باندا دوبر لوٹتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پنجاب ءِ بلدیاتی گچین کاری ءِ واستہ انتظامات سرجم کتگ انت۔ الیکشن کمیشن آف پاکستان ءِ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ دیوان پنجاب ءُ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءِ معاملہ ءَ زیر غور انت۔ الیکشن کمیشن ءِ حکام ءِ گوشگ انت کہ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءِ انعقاد ءُ شیڈول واستہ تیار انت۔ قومی احتساب بیورو لاہور ءَ پنجاب ءِ پیسریگیں سروزیر سردار عثمان بزدار ءِ دزگیر کنگ ءِ فیصلہ کتگ۔ نیب بنشون ءِ گوشگ انت کہ عثمان بزدار ءِ دزگیری ءِ وارنٹ شنگ کنگ ءِ واستہ چیئرمین نیب ءَ گوں استدعا کنگ بوتگ۔ نوکیں آرڈیننس ءِ درج ءَ عثمان بزدار ءِ انکوائری ءِ نیام ءَ ہم دزگیر کنگ بیت۔ عثمان بزدار ءِ سرا نوکیں آرڈیننس ءِ اطلاق کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ عثمان بزدار طلبی ءَ ابید چاردمی رند ءَ نیب لاہور ءَ پیش نہ بوتگ۔ نیب بنشون ءِ ردا آئی ءِ قول ءِ سرا 9 ارب کلدار ءَ چہ گیش اثاثہ جوڑ کنگ ءِ کیس پٹ ءُ پول ءِ سرا انت۔ پاکستان ءَ 20 سال ءَ پد ملٹی نیشنل ہاکی ایونٹ ءِ میزبانی رستگ۔ ملکی F I H Olympic qualifier round 13 ءَ چہ 21 جنوری ءَ داں لاہور ءَ لیب کنگ بیت۔ پاکستان ءَ گڈی رند ءَ 2004 ءَ ایف I H champion trophy ءِ میزبانی کتگ۔ پاکستان ہاکی فیڈریشن سیکرٹری حیدر حسین ءَ گوشتگ، ایف I H event ءِ میزبانی رسگ اعزاز ءِ گپ انت۔ جی ایچ کیو گیٹ ارش کیس ءَ تحریک انصاف ءِ راہشون شہریار آفریدی ءِ درخواست ضمانت رد کنگ بوتگ۔ رسانکدر ءِ ردا جی ایچ کیو گیٹ ارش کیس ءَ پی ٹی I ءِ راہشون شہریار آفریدی ءِ درخواست ضمانت ءِ کیس گوشدارگ بوتگ۔ راولپنڈی ءِ ناشرکاری گرودار ءِ آمدگس ءَ پی ٹی I ءِ راہشون ءِ درخواست رد کتگ۔ زانگ بہ بیت کہ جی ایچ کیو گیٹ ارش کیس ءَ شہریار آفریدی جوڈیشنل ریمانڈ ءِ سرا انت۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ توشہ خانہ کیس ءِ قابل سماعت بوگ ءِ تفصیلی فیصلہ شنگ کنگ بوتگ۔ ایڈیشنل سیشن جج ءَ 18 صفحہ ءِ تفصیلی فیصلہ شنگ کتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ الیکشن کمیشن ءَ ملزم ءِ ہلاپ ءَ قانونی کارروائی ءِ ڈائریکشن داتگ۔ سیکرٹری الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ اتھارٹی لیٹر ہم شکایت ءَ گوں ہمگرنچ انت۔ الیکشن کمیشن ءَ ڈسٹرکٹ الیکشن کمشنر ءَ شکایت دائر کنگ ءِ واک ءُ اختیار است۔ آمدگس ءَ فیصلہ ءَ گوشتگ کہ ڈسٹرکٹ الیکشن کمشنر ہمک سماعت ءَ ذاتی یا وکیل ءِ وسیلہ ءَ آمدگس ءَ پیش بوتگ۔ پبلک آفس ہولڈرز ءِ ہمک عمل ءِ تفصیلات ءَ چارگ آمدگس ءِ واک ءُ اختیار ءَ انت۔ الیکشن کمشنر آئینی ادارہ ءِ گچین کاری ءَ گوں کرپٹ پریکٹس ءَ دارگ ہم آئینی فرض انت۔ وزیر بلدیات ناصر حسین شاہ ءُ کراچی ءِ میئر مرتضی وہاب ءَ کراچی شاہراہ فیصل ءِ بیوٹیفیکیشن ءِ گہتری ءِ منصوبہ ءِ بنیاد ایر کتگ۔ اے درگت ءَ کراچی ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مرتضی وہاب ءَ گوشتگ، منصوبہ ءِ سرا کساس 20 کروڑ کلدار ءِ ہرچ ءُ درچ کئیت کہ یک سالے ءَ سرجم بیت۔ ایئرپورٹ ءَ چہ میٹروپول داں شاہراہ فیصل ءَ ڈولدار ءُ سرسبز جوڑ کنگ بیت۔ مرکزی شاہراہ ءِ گہتری ءَ چہ کراچی ءِ امیج گہتر بیت۔ مرتضی وہاب ءَ گوشتگ، لہتے سال ءَ ساری شاہراہ فیصل ءِ جاور نگیگ بوتگ انت۔ پیپلز پارٹی ءِ سرکار ءَ شاہراہ فیصل ءِ ڈریج گہتر کنگ ءِ فیصلہ کتگ۔ ما وتی گل ءَ ہوار درستیں سیاسی گلانی بیرک شاہراہ فیصل ءَ چہ ایر کتگ۔ ما وال چاکنگ کنوکانی ہلاپ ءَ کارروائی کنیں۔ مرتضی وہاب ءَ گوشتگ، ما ہواری ءَ کار کتگ۔ نوں شہر ءِ ہچ دمگ ءَ آپ ءِ امبار گندگ ءَ نئیت۔ 50 ءَ چہ 52 نالہ صاف کنگ بوتگ انت۔ میان استمانی منڈی ءَ خام مال ءِ نیاداں اناگاہی کمی ءِ سبب ءَ اسٹیل مصنوعات ءِ دمگی نیاداں مزنیں کمی بوتگ۔ Steel producer I S L, A S L, C R C ءُ ایچ ڈی جی سی نیاداں 25,000 کلدار یک ٹن کمی ءِ جار جتگ۔ G S global deputy head of research وقاص غنی ءَ پرو پاکستانی ہال داتگ انت۔ نیاداں ہستیں کمی ءِ اہمیں چیزاں چہ یکے میان استمانی ہاٹ رولڈ کوائل ءِ نیاداں کمی انت۔ مارچ 2023 ءَ وتی عروج ءَ سر بوگ ءَ پد نیاد یک ٹن 130 امریکی ڈالراں جال کپتگ۔ جون ءُ جولائی ءِ نیام ءَ لس حساب ءَ تعمیراتی سیزن ءَ دلپروش کنوکیں لوٹ ہم اسٹیل ءِ نیاد ءَ کم کنگ ءِ سبب جوڑ بوتگ۔ مقبوضہ کشمیر ءِ خاصیں بستار ءَ ہلاس کنگ ءِ 5 اگست 2019 ءِ گامگیج ءِ ہلاپ ءَ درخواست بھارتی سپریم کورٹ ءَ گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا مقبوضہ کشمیر ءَ چہ سیادی داروکیں سرکاری افسر شاہ فیصل ءَ مودی سرکار ءِ گامگیج چیلنج کتگ۔ آئی ءَ مودی سرکار ءِ ہلاپ ءَ 4 سال ساری درخواست دائر کتگ۔ بھارتی سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ باندا چہ ہمک روچ ءِ بنیاد ءِ سرا کیس گوشداریت۔ کشمیری سیاستدان، علماء ءُ تاجر برادری ءَ ہوار کشمیری مہلوک ءَ اے پیشرفت وشی درشان کنان ءَ گوشت، امیت پدر کتگ کہ بھارتی سپریم کورٹ مودی سرکار ءِ در آئینی گامگیجاں کالعدم قرار دنت۔ آئینی زانتکاراں گوشتگ کہ 4 سال ءَ پد بنیادی حق ءِ درخواست ءِ سرا گوشدارگ بھارتی انصاف ءِ دیما شہمات انت۔ انٹر بینک ءَ کلدار ءِ مقابلہ ءَ امریکی ڈالر ءِ قدر ءَ گیشی رد برجاہ انت۔ کاروباری ہفتگ ءِ اولی روچ ءَ کاروبار ءِ بندات ءِ سرا ڈالر ءِ بال برجاہ انت۔ انٹر بینک ءَ مروچی کاروبار ءِ بندات ءَ ڈالر 2 کلدار 10 پیسہ گران بوتگ ءُ 280 کلدار انت۔ انٹر بینک ءِ گڈی کاروباری روچ ءَ ڈالر 277.90 کلدار ءِ سرا بند بوتگ۔ دومی نیمگ ءَ اوپن مارکیٹ ءَ ڈالر ءِ نیاد 282 کلدار ءِ سرا برجاہ انت۔ ملک ءَ سور ءِ یک تولہ ءِ نیاد ءَ 800 کلدار گیشی بوتگ۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا سور ءِ یک تولہ ءِ نیاد ءَ 800 کلدار ءِ گیشی ءَ چہ پد سور ءِ یک تولہ ءِ نیاد 2,09,000 کلدار انت۔ 10 گرام سور ءِ 686 کلدار ءِ گیشی ءَ پد 1,79,184 کلدار انت۔ چوشکہ میان استمانی صرافہ ءَ سور ءِ نیاد 1925 ڈالر برجاہ انت۔ احتساب آمیدگس اسلام آباد ءَ پیسریگیں وزیر اعظم شاہد خاقان عباسی ءَ ہوار دگرانی ہلاپ ایل این جی ریفرنس ءِ محفوظ شدہ فیصلہ یک برے پدا معطل بوتگ۔ مروچی کیس گوشدارگ ءِ نیام ءَ احتساب آمیدگس ءِ جج محمد بشیر ءَ ریمارک داتگ کہ فیصلہ سرجم ءَ نبشتہ کنگ نہ بیت، ایشی واستہ گیشیں وہد لوٹیت۔ میاں جاوید لطیف ءَ گوشتگ، آمیدگس نواز شریف نااہلی واستہ رد کارمرد کنگ بوتگ، اے درگت ءَ پٹ پول بوگ ءَ لوٹیت ءُ ذمہ وار قانون ءِ دیما پیش کنگ بہ بنت، ادارہاں وت وتی احتساب کنگ لوٹیت۔ جیکب آباد ءَ آپ نہ بوگ ءِ سبب ءَ پریس کلب ءِ ڈن ءَ مہلوک ءَ زہرشانی کتگ۔ زہرشانی ءَ ہواریں مردماں پریس کلب ءِ دیما انتظامیہ ءِ ہلاپ ترندیں نعرہ ءُ گام جتگ ءُ گوشتگ، زند ءِ بنکی آسراتی آپ انت ءُ مارا آپ دئیگ نہ بوگ ءَ انت۔ واٹر سپلائی اسکیمانی سرا ووٹ گرنت ءُ پدا اے سیاسی جاگہے مہلوک ءِ جست پرساں نیاینت۔ نیپرا ءَ لین ءِ نیاد ءَ گیشی ءِ منظوری داتگ۔ نیپرا ءَ سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ مد ءَ لین ءِ سرا 1 کلدار 24 پیسہ فی یونٹ گیشی کتگ۔ ایشی ءِ نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ۔ نیپرا ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ تہا لین ءِ نیاداں گیشی ءِ اطلاق جولائی، اگست ءُ ستمبر ءِ بلانی سرا باں۔ اسپیشل کورٹ سینٹرل ءَ منی لانڈرنگ کیس ءَ مزن وزیر شہباز شریف ءِ بچک سلیمان شہباز ءَ ہوار دگہ ملزمان بری کنگ بوتگ انت۔ اسپیشل کورٹ سینٹر لاہور ءَ سلمان شہباز ءَ ہوار دگہ ملزماناں بریت ءِ درخواستانی سرا کیس گوشدارگ بوتگ۔ سلمان شہباز ءِ روبرو پیش بوتگ۔ ایف آئی اے ءَ کیس ءِ بابت ءَ 27 جست ءِ پسہ آمیدگس ءَ جم کنائینتگ۔ آمیدگس ءَ جست کتگ کہ ہما انکوائری ءُ انویسٹیگیشن ءَ ما وتی موقف بدل کنگ بوتگ انت، آئی ءِ ہلاپ چی کاروائی کنگ بوتگ؟ پٹ پولی افسر ءَ گوشتگ، ہچ کاروائی انگت نہ بوتگ۔ کلات ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ زالبول ءُ زاگانی نیمگ ءَ چہ کراچی ٹو کوئٹہ مزن دگ بند کنگ بوتگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ گار ءُ بیگواہیں بوتگیں مردمانی بازیابی ءِ واستہ نعرہ ءُ اوگام جنگ بوتگ۔ بلوچستان ءِ جیلاں طبی آسراتی نہ بوگ ءِ برابر، صوبہ ءِ 12 ءَ چہ 10 جیلاں ڈاکٹر تعینات کنگ نہ بوتگ۔ محکمہ جیل ءِ حکام ءِ ردا بلوچستان ءِ بلاہیں سینٹرل جیل مچ ءَ ہوار 10 جیلاں قیدیانی علاج ءِ واستہ ڈاکٹرانی آسراتی نیست۔ اے دگہ جیلاں کمپاؤڈر قیدیانی علاج ءَ کنگ ءَ انت۔ دومی نیمگ ءَ قیدیانی کچ ءَ گیشی بوتگ ءُ ادویات ءِ نیاداں گیشی ءَ ابید صوبائی سرکار ءَ محکمہ جیل ءِ واستہ دوانی مد ءَ رسوکیں فنڈ 60 لکھ ءَ چہ کم کنگ ءَ پد 30 لکھ کنگ بوتگ۔ پاکستان ءَ بشی ہور بندات بوتگ انت ءُ دومی نیمگ ءَ دل لاپ ءِ نادراہی ءَ سر چست کتگ۔ میان استمانی جان سلامتی ادارہ ءِ رد ءَ پاکستان ءَ اے سال ءَ ہیضہ ءِ سبب ءَ تنیگت ءَ 43 مردم بیران بوتگ۔ بنجاہی حکام ءِ رد ءَ لیبارٹری ءَ چہ تصدیق بوتگیں ہیضہ ءِ 75 کیس رپورٹ بوتگ۔ محکمہ صحت سندھ ءِ رد ءَ دل لاپ ءِ گیشتر کیس شہر کراچی ءَ چہ دیما پیداک انت۔ 55 تصدیق بوتگیں کیس رپورٹ بوتگ۔ ضلع خضدار ءِ دمگ آڑنچی ءَ ہیضہ ءِ وبا شنگ بوتگ۔ ایشی ءِ گر ءُ دار ءِ واستہ اسپتالاں ایمرجنسی جنگ بوتگ۔ ڈائریکٹر جنرل جان سلامتی بلوچستان ءِ رد ءَ اثرمندیں دمگاں ڈاکٹر ءُ نرسز دوا ءُ درمانانی گوما ٹیم جوڑ کنگ ءُ راہ دئیگ بوتگ انت۔ جمعیت علماء اسلام ءِ صوبائی امیر و بنجاہی وزیر مولانا عبدالواسع، جمعیت علماء اسلام ءِ راہشون و رکن اسمبلی نواب محمد اسلم رئیسانی ءَ گوں سراوان ہاؤس ءَ گند و نند کتگ۔ دوئیں راہشوناں ملکی جاورحالانی سرا گپ ءُ تران کتگ و آؤکیں گچین کاریانی بابت ءَ مشاورت کنگ بوتگ۔ گند و نند ءَ آؤکیں گچین کاریانی اے دگہ گلاں گوں رابطہ کنگ ءِ بابت ءَ ہم مشاورت کنگ بوتگ۔ بلوچستان ءَ میٹرک ءِ آسراتی دیما آیگ ءَ گوں board of intermediate and secondary education ءِ سیکرٹری محمد اعظم ساجد ءَ پریس کانفرنس کتگ و آئی ءَ گوشتگ، اے سال سوبمندی شرح 86 درسد ءَ چہ گیش بوتگ، چوشکہ سوبین نودربر معیز الدین ءَ 1046 نمبر ءَ اولی پوزیشن زرتگ۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ، 17 جولائی ءَ چہ گرین بس سروس بندات بیت۔ گرین سروس بندات ءَ چہ نیامی طبقہ ءَ سفر ءِ گہتری ءِ آسراتی رسیت۔ اے ہبرا آئی ءَ اتوار ءَ وتی یک ٹویٹ ءَ گوشتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ، کماش، زالبول، چک ءُ نودربر گرین بس سروس ءَ چہ استفادہ زرت کن انت۔ بس منصوبہ دراجیں وہد ءَ چہ معطل انت۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ علاج ءِ وہد ءَ یک دگہ نادراہ کونگو وائرس ءِ سبب ءَ بیران بوتگ۔ ہمے سال ءَ کونگو وائرس ءِ مثبت کیسانی کچ نوں 20 ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ کوئٹہ ءِ یکیں اسپتال ءَ کونگو وائرس ءِ وارڈ است انت۔ سرجمیں ملک ءِ وڑا صحبت پور ءَ ہم سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ہلاپ صحبت پور ءِ مذہبی، سیاسی ءُ سماجی شہریانی نیمگا چہ زہرشانی روانکے کشگ بوتگ ءُ نعرہ ءُ اوگام جنگ بوتگ۔ اوستہ محمد ءَ ہور ءَ سئے روچ گوستگ، ایشی ءَ ابید سرجمیں شہر ءِ بیپاری دمگ، شبیر چوک، میرا روڈ ہوار اے دگہ دمگ میونسپل کارپوریشن ءِ عملہ ہوریں آپ ءِ کشگ ءَ بے سوب انت۔ بیپاری مردمانی کاروبار اثرمند انت۔ زوتاں گامگیج زورگ ءِ اپیل کتگ۔ تحریک انصاف پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمد قریشی ءَ گوشتگ، احسن اقبال ءِ چین ءُ سی پیک ءِ بابت ءَ بیان غیر ذمہ داری انت۔ چین ءِ ہوار سی پیک ءِ دیمروی ءِ سرا ہر وہد ءَ مضبوط اتفاق بوتگ۔